Deuxième étude de cas, donc nous avons cette infrastructure virtualisée qu'on souhaite réaliser sur un hyperviseur. Aujourd'hui, on va travailler avec l'hyperviseur Hyper-V, donc pour voir tous les aspects, les hyperviseurs les plus utilisés sur le marché. L'infrastructure virtuelle, elle est constituée de 5 serveurs, donc serveur 0, serveur 1, serveur 2, serveur 3, serveur 4, avec les contraintes suivantes. La première contrainte, c'est que serveur 1, serveur 2 et serveur 3 sont les seules machines ayant le droit de communiquer avec serveur 4. Donc, les trois serveurs sont les seuls qui ont le droit de communiquer avec serveur 4. Deuxième contrainte, c'est que le serveur 0 doit communiquer d'une part avec le réseau physique, d'autre part avec les trois serveurs, le serveur 1, serveur 2 et serveur 3. Donc c'est simple. Pour répondre à les contraintes, on va créer un commutateur virtuel isolé qui va assurer la communication entre ces quatre serveurs. Aussi, il y a un autre commutateur isolé, ça veut dire qu'il n'est pas connecté au réseau physique. Donc il va connecter les quatre serveurs enfin, de l'autre côté. Ou là, on va créer un commutateur non isolé. Donc, c'est-à-dire qu'il faut lui attribuer une carte réseau physique via la machine physique pour que le serveur 0 peut être connecté à le réseau physique. Alors, c'est tout, les étapes. Donc, bien sûr, les étapes qu'on va suivre vont m'arrêter. Donc la première étape, c'est l'installation de l'hyperviseur. Deuxième étape, c'est la création de la première machine virtuelle. Bien sûr, la création de la machine virtuelle, les mouhim, le processeur, la RAM, stockage ou les cartes réseau, à la hasab que la machine. Donc maintenant, la machine serveur 1, c'est juste les cartes réseau pour se connecter à serveur 0, pour se connecter à serveur 4 et ainsi de suite. Pour l'installation, il faut fournir l'image ISO. Vous pouvez bien sûr suivre les étapes de l'installation en choisissant un mot de passe root, il a que 9 Linux, bien sûr. Ou l'administrateur, il a que 9 Windows. Troisième étape, cloner ou importer les autres machines virtuelles. N'oublions pas de modifier ce qu'il faut modifier. Les machines virtuelles ont les caractéristiques en termes de processeur, en termes de la RAM, en termes de le nombre de cartes réseau. Donc, les étapes vont d'un seul coup. Donc, première étape, normalement, un serveur physique. Le serveur physique est installé l'hyperviseur. La première étape, c'est l'installation de l'hyperviseur. Donc, bien sûr, on va travailler avec une machine virtuelle. Donc, nouvelle machine virtuelle. Je vais installer après. L'installation de Microsoft Windows ou la dernière version 2019. On va installer 2022. Suivant, on va mettre la machine. Donc, on va faire le chemin d'y ou le nom de la machine. Donc, on va aller à Windows Server 2000. 2022 ou le chemin غادي نديرها في البلاصه فين كاين مال فانا كندير لي ماشين ديالي دونك سو بي سي في داتا اي تي بي ونكري دوسي نسمي مثلا 2022 و جو كري لا ماشين فيرتوال دونك نورمالمون هاد لا ماشين خصها تكون ماشين غير ماشي فيرتوال.
Donc, comme je disais, donc normalement la machine c'est qu'on réel. Suivant. On a les caractéristiques les mhtaj. Donc, on a le mémoire Snenzit, le mémoire 4 Go. Je vais créer les machines virtuelles. Ou les cartes réseau, au moins ce qu'on a dit, je vais faire pour la gestion. واحدة كنستعملها أنا أون طونك أدمينستراتور ديال لا ماشين فيزيك، واحدة باش أسيوري لا كومينيكاسيون دو لا ماشين فيزيك أفيك لو ريزو فيزيك، دونك ندير آد ونختار نيتورك أدابتر وغيولي عندي جوج ديال لي كارت ريزو، وما باقي ماشي مشكل، دونك هنا فينيش وتكريات لي لا ماشين، دونك هادو هما لي بارامتر اللي اختاريت. بيان سور ما ننساش نعطي ليماج ايزو ديال لا ماشين ديالي. دونك هنا نمشي للسي دي دي في دي يوز ايزو ايماج، وهنا لي زيماج انا حاطهم هنا. دونك هنا ويندوز سيرفر هو هذا اوفغيغ سويفون و لونسي ديماري لا ماشين وتلونسي لانستالاسيون كما العاده. بيان سور في لانستالاسيون اكتويلمون راه ما كاينش شي حاجه اللي مهمه، باستثناء ان خصك تختار ان مودو باس اللي تعقل عليها، وباش تكون مودو باس صحيحه خصك تعرف الكلافي اللي استعملت. دونك انا جوفي سوبريمي هاد لا ماشين لان ديجا بريباريت لا ماشين، دونك جوفي لا سوبريمي من لو ديسك دور. دونك ماناج ديليت فروم ديسك وتمسح توتالمون. دونك لا ماشين اون فوا انستالي غتخلينا بحال هكا. كتفتح لو جيستيونير دو سيرفور، كان انستالي لي بيرفيزور، دونك اجوتي دي رول اي دي فونكسيوناليتي. سويفون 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 كنختار هنا اي بير في، بيان سور انا جو لي ديجا انستالي. سويفون سويفون و روديماري لا ماشين. سي بون، une fois le redémarrage effectué, donc on peut ouvrir le gestionnaire des machines virtuelles ou le gestionnaire hyper-V. Donc on met l'outil, lequel est un gestionnaire de serveur, gestionnaire hyper-V. Bien sûr, on n'a pas besoin d'une machine. D'abord, on passe à l'étape suivante. L'étape suivante est la création de la première machine virtuelle. Donc c'est simple, les étapes. Donc clique droit sur le nom du serveur, nouveau. Ordinateur virtuel. Suivant, le nom de l'ordinateur virtuel, on va dire par exemple serveur 0. Stocker film abrite. Suivant. جينيراسيون 1 ولا 2 ماشي مشكل، ندير جينيراسيون 2. شحال غادي نعطي في الرام؟ وهنا يلفو ميون اوتيليزي هاد لوبسيون ديال لوتيليزاسيون ديال لي ميموار ديناميك. سافو دير الا كان عند لو سيرفور فيزيك بلوس دو ميموار ممكن يعطيها لا ماشين فيرتويال زايده على هاد 1024. هنا ممكن كونيكتيها مع اون الكوميتاتور بار ديفو كلير، وممكن ما نكونيكتيهاش، نخليها نو كونيكتي حتى من بعد نكونيكتيه. فين غادي نحطو سميتو لو ديسك دور؟ دونك نوفو ديسك دور. لا طاي نختارو لا طاي اللي بغينا، مثلا نديرو هنا فقط 5 مثلا. سويفون، جو في انستالي لو سيستيم التيريورمون ولا دابا نيت. الا بغيت انستالي دابا نعطي ليماج ايزو. دونك ممكن نخليها بحال هكا التيريورمون. سويفون، او كريا لي ماشين تيرميني. دابا تكريات لا ماشين، اول حاجه في لا ماشين كليك دروا نمشي لي بارامتر ديالها، بارامتر ديال لا ماشين ماشي لا بارامتر ديال ايبرف، بارامتر هذه اللي لتحت، ونمشي ل لا بارتي ماتيريال. دونك هنايا بالنسبه لي في لي كونترول سكازي عندي ليكتور دي في دي، ليكتور دي في دي خصني نزيد ان ليكتور دي في دي باش نعطيه ليماج ايزو.
فيشي ايماج، ليماج اذا تكون ديجا انا حطيتها في البيرو، وراح حطها في البيرو دونك باكوغي نمشي للبيرو القى ليماج ايزو. اوكي نعاود نرجع للبارامتر باش بو فيريفي انه كيديماري مع لو ديماراج. لو ديماراج خصو يديماري في الليكتور دي في دي، دونك كندير مونتي مونتي باش يديماري مع ليماج ليماج ايزو. ما ننساش الا كان عندي لو سيستيم اللي بغيت انستالي ماشي ويندوز لينكس، نختار هنا واحد لوبسيون ديال اكتيفي اوتيليزي. لوبسيون مهمه هنا ما بقيتش عارف في السيكوريتي، وي في السيكوريتي ديزاكتيفي لو ديماراج سيكوريزي، ديماراج سيكوريزي ماشي ريكوموندي ديرو في اليونكس لانه كريي لي دي بروبليم. اوكي و نفتح لا ماشين ممكن ندير سو كونيكتي ومن بعد ندير ديماري ديماري لانستالاسيون سون بروبليم. سي بون دونك سي سامبل. دونك انا ما غاديش ندير هاد لوبيراسيون بيان سور، دونك ديجا درناها انا ديجا donc je disais j'ai déjà installé la machine donc je vais la supprimer. Supprimer. وديجا عندي ماشين دونك غنمشي ليطاب رقم ثلاثة اللي شفنا في سميتو، يعني ابارتي من لا بروميير ماشين جو في كلوني و امبورتي دي لي زوطر ماشين. دونك كيما شفنا في لا ماكيت عندي خمسة ديال لي ماشين، دونك غادي ندير خص يكون عندي خمسة في التوتال. دونك من ابارتي اون سيبوز انو هادي هي لا بروميير ماشين اللي تانستالات عندي من بعد ما تانستالات مزيان، ما ننساش في لي كاركتيريستيك فيزيك، هذا سوفون الناس كينساوها. في لي كاركتيريستيك فيزيك الميموار ما تكونش كبيره، لانه انا عندي في التوتال ربعه ما يمكنش نعطي لهذه جوج في الرام ونعطي لهذوك ربعه الاخرين جوج في الرام، يعني 10 في الرام وانا اصلا عندي غير ربعه. كاتونسيون الرام كنمودي فيها كنقصها على حساب لو سيستيم ديالي، لو سيستيم سانتوس ممكن يخدم دون مانيير كوريكت 256 ميجا، دونك نخلي 256 ميجا كافي يعني بالنسبه لي انا بور لو مومون. دونك غادي ندير اكسبورتي. دونك جو في اكسبورتي هاد لا ماشين في ان دوسي في ان فيشي في ان دوسي. دونك كليك على اكسبورتي كيقول لي فين غاد اكسبورتي. ديجا انا اكسبورتيت الماشين دونك باش نربح شويه ديال الوقت. اون فوا كت اكسبورت هاد لا ماشين ممكن ندير امبورطاسيون ديال لي ماشين. دونك دابا نديرو امبورتي ان نوفو اورديناتور فيرتويال فين حط الفيشي اللي غادي نديرو ليكسبورت او الدوسي اللي غادي نديرو ليكسبورتاسيون في البيرو هنايا سويفون. هذا هو لونو اللي كاين في هذيك لا ماشين. دونك انا نكري نوفيل اورديناتور فيرتويال افيك ان اي دي اونيك. هنا غنفا ستوكي لا ماشين فيرتويال في نفس هاد البلايص. وبالنسبه لو ديسك دور يل فو ميون كريي دوسي اخر باش ما يوقعوا لناش مشاكل. دونك في ام 3 سويفون تيرميني. دونك هاد لا ماشين جديدة ممكن نبدلها لي بارامتر ديالها، بارامتر فلون نو نسميها في تروح حتى الاخير ونبدل لهم السميات ديالهم كامل. اوكي
9 chez, je vais importer une autre machine. Donc, clic droit, importer un ordinateur virtuel. Suivant, parcourir, exportation d'RTF le bureau. Allez, il y a la machine. Sélectionner, suivant, suivant. On va faire l'emplacement. Maintenant, on va dire VM 4. Pardon. Suivant. Terminé. On se met à VM 4. En attendant, on peut donner le nom de Camille. Donc, le nom VM4. OK. Je vais importer une cinquième et dernière machine. Suivant. Parcourir. Suivant. Suivant. Créer un. Je vais garder l'emplacement. On a mis maintenant VM5. Suivant. Terminé. Donc, bien matériel, nous cherchons les machines. Donc, on a des serveurs 0. On a juste des cartes réseau. Il y a les trois connexions qui sont comme ça. On a un seul switch. Il y a une seule carte réseau qui est pour se connecter à deux switches. On a qui est neuf chez serveur 1 de jauge, serveur 2 jauge, serveur 3 jauge, ou serveur 4 une seule carte réseau qui a fait le cas d'Yann. Donc, on a fait les noms. Donc, on a fait ça. On a fait ça. Donc, serveur 0. Ctrl C. Paramètres, clic droit ou le nom serveur 1. Paramètres, le nom serveur 2. Le nom serveur 3. Et serveur 4. Donc, بالنسبة serveur 0, paramètre dialogue. Je suis عندي une carte réseau. Donc, بالنسبة لي حاليا عندي une seule carte réseau. خصني donc, ajouter matériel. Carte réseau. Ajouter. À la carte réseau, pour le moment, on va aller en connecter, on va créer les switches. OK. Neuf chez le serveur 2. Paramètres. Ajouter matériel. Carte réseau. Ajouter. On va aller en connecter. Serveur 3, la même chose. Serveur 2, pardon. Ajouter carte réseau. Alors, me connecter. Serveur 3, paramètres, ajouter matériel, carte réseau, ajouter, non connecté. OK. Donc, serveur 4, une seule carte réseau. Donc, la troisième étape, il y a le clonage, où on dit le paramétrage, dit la partie matérielle, il y a le nombre des cartes réseau. Donc, chez l'étape 4. Donc, je vais créer le commutateur virtuel qui va connecter le réseau physique à un serveur 0. Yani, commutateur virtuel qui va connecter serveur 0 à le réseau physique. Le type dialogue va être isolé, ça veut dire que ça va être connecté à ma carte réseau physique.
باش يقدر يتكونيكتا مع الريزو. لان ولونو غادي نختاروا مثلا في سويتش لان هذه المره. دونك كوبي ونجو هنا نكري ندير الكرياسيون ديال كوميتاتور. ممكن نكليك هنايا على لونو ديال لا ماشين ونجي لهنايا جيستيونير دو كوميتاتور. هنا الكوميتاتور بار ديفو نخليه. Je vais ajouter un nouveau commutateur puisqu'il est non isolé, ça veut dire que ce compte externe. C'est mis dans le Windows externe. Donc, commutateur externe. Créer un commutateur virtuel. Avoir icône externe. Alors, le nom de Ctrl V. V-switch LAN. Ça veut dire que le V-switch virtuel switch est connecté à LAN. Ou bien, le nom externe, ce compte est associé à une carte réseau. دونك الكارت ريزو هذه ديجا اوتيليزي. عندي كارت ريزو اخرى داكشي علاش درنا جوج ديال الكارت ريزو ضروري باش تقدر تكونيكتا مع الريزو فيزيك. اوكي دونك انا قال لي ممكن يوقع مشكل في الريزو. ماشي مشكل وي سي بون. شوف لا ليتاب سويفونت بيان سور سي سامبل. غادي نكونيكتو سيرفر زيرو مع يعني لا بروميير كارت ريزو ديال سيرفر زيرو مع الكوميتاتور في سويتش لان. يعني هاد لو سيرفر زيرو عنده جوج ديال لي كارت ريزو. لا بروميير كارت ريزو هي هادي اللي اغوش كنتكلموا عليها. غادي نكونيكتيها مع لو سويتش كو جو فيان دو كريي اللي سميتو في سويتش في لان باش يتكونيكتا مع لو ريزو فيزيك. دونك سي سامبل. نمشي لسيرفر زيرو كليك دروا بارامتر الكارت ريزو الاولى غادي نكونيكتيها مع في سويتش لان. اوكي لي زطاب الاخرين حتى هما نفس الشيء ساهلين. لي طاب 6 اون فا كري دوزيام سويت كوميتاتور لي الهدف ديالو كونيكتي لي سيرفر 0 سيرفر 1 سيرفر 2 اي سيرفر 3. يعني سويتش كاين هنا غادي كونيكتي لهاد الاربعه ديال لي سيرفر. يعني دوزيام كارت ريزو ديال سيرفر 0 مع لا بروميير او لا بروميير كارت ريزو ديال سيرفر 1 وسيرفر 2 سيرفر 3 او لي كارت ريزو اللي كاين اغوش في لو شيما. كنتكلموا على لو شيما ما هما بحال بحال. دونك جو في كري هاد لو سويتش لو نو. دونك غادي يكون ايزولي سا فو دير نو كونيكتي لحتى لشي كارت ريزو. في الويندوز ممكن يكون بريفي ممكن يكون انترن ممكن تستعمل اي واحد فيهم سون بروبليم. دونك انا كي كوبي لحتى لسباس دونك غادي نمسحو من بعد. هنا نمشيو لونو هنا جيستيونير دو كوميتاتور. جو في كري ان نوفو كوميتاتور هاد المره يكون انترن او لا بريفي. انا جو بريفير يكون بريفي باش حتى الكومونيكاسيون مع اللوت ما تكونش بريفي. شي دابا دونك لو نون ديال لو سويتش في سويتش هاد لو نون فقط دايرين 0 1 2 3 صافي دير هذا السويتش الفا كونيكتي لهذا سيرفر 0 سيرفر 1 سيرفر 2 سيرفر 3 لو نون تختاروا اللي عجبكم. دونك هنا بريفي ما كنحتاجو مع حتى شي كارت ريزو. ليطاب سويفونت باينه حتى هي نفس الشيء. اون فا كونيكتي لي 4 سيرفور يعني كونيكتي الدوزيام كارت ريزو ديال سيرفور 0 اللي هي هادي هاد ثلاثه كلشي راه مع نفس السويتش. دونك هنا كارت ريزو وحده راه قلنا الشيما راه يقدر يكون ماشي هو نفسه اللي مرسوم. شوفوا لو بوزوان ديالكم ومع لي كارت ريزو ديال ديال الكوش ديال لي سيرفور سيرفور 1 2 اي 3. دونك سي لا ميم شوز. دونك نمشي سيرفور 0 كليك دروا بارامتر دوزيام كارت ريزو هي اللي غادي نكونيكتيها مع في سويتش 0 1 3. اوكي الان لا بروميير كارت ريزو ديال الان غادي نحيدها من السويتش بار ديفو ونديرها في سويتش 0 حتى ل 3. اوكي نفس الشيء السيرفر 2 لا بروميير كارت ريزو غادي نديروها مع هنا. اخر واحد سيرفر 3 بارامتر
هذه غنديروها مع في سويتش 0 حتى للترو. صافي سي بون. دونك درنا هاد لي طاب 7. دابا لي طاب 8 اون فا كري تروازيام سويتش. هاد المره غادي يكون السميه ديالو في سويتش من واحد حتى لربعه. il va connecter les quatre réseaux droite ديال سيرفر 2 سيرفر 1 سيرفر 2 سيرفر 3 مع لا كارت ريزو ديال سيرفر 4. يعني هنا اون فا كري ان سويتش غادي كونيكتي هادو دوزيام كارت ريزو ديال شاك سيرفر من هاد لي 3 سيرفر مع هاد السويتش و لا كارت ريزو ديال سيرفر 4 مع هاد لو مع هاد مع نفس لو سويتش. دونك بعدا قبل غادي اون فا كري هاد لو سويتش لي طاب 8 كتطلب مني نكري هاد لو سويتش. دونك جيستيونير دو كوميتاتور حتى هو بريفي قلنا لو تيب ديالو ايزولي كونترول في بريفي. دونك هادي ايطاب سالت. ليطاب قلنا باردون ليطاب 8 ليطاب 9 هي هادشي اللي قلنا لي كارت ريزو دروات ديال سيرفر 1 سيرفر 2 سيرفر 3 مع لا كارت ريزو ديال سيرفر 4 في تكونيكتا مع سويتش في اللي بادي بواحد ماشي اللي بزيرو. طونسيو لان السميات متقاربين شويه. دونك اش غادي نديرو غادي نمشيو لسيرفر 1 كليك 3 بارامتر دوزيام كارت ريزو اون فا كونيكتي مع في سويتش 1 2 3 4. نفس الشيء بالنسبه لسيرفر سيرفر سيرفر 2 و لا كارت ريزو ديال سيرفر 4 كارت واحدة اللي كاينة عنده غادي نحيدوها من الكارت من بار ديفو سويتش بار ديفو فيغ لاكا السويتش اللي بادي بواحد حتى الربع. دونك لابارتي ماتيريال دونك سالات. دابا ندوزو لابارتي لوجيسيال. ليطاب 10 لا بخوميييغ كارت ديال سيرفور زيرو اللي هي مكونيكتي مع لو ريزو فيزيك خص يكون عندها ادريس اي بي من نفس لو ريزو لوكال فيزيك. يعني هاد الكارت ريزو اللي كاينه هنا خص يكون عندها ادريس اي بي من نفس لو ريزو فيزيك. دونك لي دونك كنقولها وكنعاودها اللي خصو يدار هو خصو يتعطى اون ادريس اي بي هنايا ستاتيك مانويل. دونك شوف شنو هما لي بارامتر ابليكي هنايا في لو ريزو فيزيك ونعطي هنا اون ادريس اي بي فيزيك لان لي سيرفر خصو يكون عنده ديزادريس اي بي مانويل. ولكن حنايا في لوكا ديالنا غادي نخدمو فقط بالسويتش بار ديفو. يعني غنخدمو ب اش سميتو لي كارت باردون لي دي اش كليون يعني الدي اس سي بي اللي كاين في لو ريزو فيزيك يعطيني اون ادريس اي بي. وهادشي ماشي ريكوموندي بيان سور بالنسبه لي سيرفر. دونك هنا نديماري هاد لو سيرفر ديالي دابا حاليا سي بون. دونك هو دي معنا روت المود باس اللي اختارينا سي بون. دونك نهبط هذا ونحاول نديماري هاد لي سيرفر اللي بقاو دقه واحده باش نربح شويه ديال الوقت. غادي ندير ديماري ديال تحت بين ما يديمارو نمشي انا نعطي اون ادريس اي بي لهاد هادو سيرفر. دونك هنا اي بي ا الى شفنا عندو سيرفر زيرو عندو كيبان عندو جوج ديال كارت ريزو. بورتون حنا داير عطينو اون سول كارت ريزو جو بونس. خصو يكون جوج. تري بيان. دونك خصو يكون جوج. بغيت انا نشوف شنو هي الكارت ريزو اللي مكونيكتيها مع
مع الانترنت، واش اللي عندها لادريس ماك 03 او اللي عندها لادريس ماك 04. غادي نجي هنايا من هنايا، كليك دروا بارامتر، نشوف الكارت ريزو اللي مكونيكتيه مع اللان، يعني لو ريزو فيزيك، شنو هو لادريس ماك ديالها. دونك ندير بلوس فونكسيوناليتي، دونك عندها 0 0 3. دونك اللي عندها 0 3 هي اللي مكونيكتيه مع اللان. انولي، نفتحو دونك هذيك، غندير لها دي اش كليون او تي اش 0، غنطلب ادريس اي بي بالسيرفر تي اس اي بي، نتاكد اي بي ا. دونك او تي اش 0 شدت الادريس اي بي 80 100 140. سي بون، دونك هذا هو هذه هي ليطاب رقم 10. ليطاب رقم 11، نعطي الدوزيام كارت ريزو ديال سيرفر 0، وفي نفس الوقت لي كارت ريزو غوش ديال لي سيرفر 1 و 2 و 3 لي زادريس اي بي يكونوا من نفس لو ريزو. سافو دير غادي نكونفيغوري لي زادريس اي بي في هاد لابارتي. دونك هنا اون سول كارت ريزو عند خص يكون عندها ادريس اي بي من نفس لو ريزو ديال هاد لي كارت ريزو غوش ديال سيرفر 1 سيرفر 2 و سيرفر 3. دونك نختاروا مثلا لي زادريس 10. دونك غادي نمشي لهنايا، نبدا بهذه اللي كاينه هنايا. دونك ندير كنترول ال باش يمسح. كما قلنا هنايا الكارت ريزو سميتها او تي اش 1، الثانيه اللي مكونيكتيه مع سيرفر 1 و 2 و 3، نعطيها ادريس اي بي. دونك ممكن نستعمل ان ام تي يو اي. دونك موديفي الكونيكسيون، الكارت ريزو سميتها كونيكسيون فيليغ نورمالمون تكون هادئة، الى عندك 04 في التحت الى عقلتو. وممكن نبدل البروفيل، لونو ديال البروفيل نعطيه بنفس السميه ديال لونو ديال الكارت، ندير او تي اش 1 ابيلاسيون ابيلاسيون. هنا غندير مانويل ابيلاسيون افيشي، وهنا نعطي الادريس اي بي. دونك اجوتي، كليك باش بو اجوتي، نعطي مثلا 10 مثلا 0 0 نديرو 1 سلاش 24. دونك الادريس او السيرفر 0 عنده 1، نسجل هادشي. دونك طابيلاسيون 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 حتى نوصل لفاليدي. اونتري، ندير طابيلاسيون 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 حتى نوصل للغوتور. هنا راه ما كيبانش كيبان غوتور دابا. اونتري، ونهبط حتى الكيتي اي بي ا، كنلقى انه عندها الادريس اي بي 10. ندير كنترول ال باش نمسح، نعاود نلقى الادريس ديال او تي اش 1 10 0 0 1. نفس الشيء غادي نديرو في لي زوتر سيرفر. نمشي للسيرفر 1، دوبل كليك روت، اي بي ا، الكارت ريزو او تي اش 0 عندها الادريس ماك 05 والاخرى 006. غادي نشوف شكون هي اللي مكونيكتيه مع سيرفر 0، يعني كليك دروا بارامتر بلس، اللي عندها 05 هي اللي مكونيكتي مع السويتش اللي فيه رقم 0، يعني اللي مكونيكتي مع سيرفر 0. اوكي، ممكن نفتحو دوك سيرفر 1. دوك الاولى غادي نعطيها ادريس اي بي بيان سور حتى هو مانويل، دوك ان ام تي يو اي. دوك او تي اس 0 غادي نعطيها ادريس اي بي من لو ريزو ديال
ديال اش كيقولوا ديال 10 اللي يلاه درت في سيرفر زيرو. كبر هذا خا تكون الافيشه شويه ناقص. موديفي لا كونيكسيون، هاد كونيكسيون في لير 1 هي هذه، دونك نمسحها ونسميها او تي اش 0. لو نون ديال البروفيل هذا سي تان نون ماشي مشكل. نون ديال الكارت ريزو هو هذا اللي غيبان لكم. وهنا هذه السيس ماشي هي هذه اللي بغيت نكون في ديري انا، دونك غادي ندير فاليدي ونجي للاو تي اش 0. دونك او تي اش 0 هي 05 اللي عندها 05 في لادريس ماك، كيما تلاحظوا شفتوا 05. دونك هنا غندير مانويل افيشي اجوتي ونعطيها ادريس مثلا 10 10 0 0 جوج سلاش 24. طابيلاسيون فاليدي طابيلاسيون روتور ونهبط الكيتي. إذا درنا اي بي ا غيبان لي او تي اش 0 مازال ما عندهاش ادريس اي بي، دونك ممكن ندير اي اف داون او تي اش 0 وندير لها اي اف اب، يعني كان ديزاكتيفي نعاود اكتيفي باش تشد لادريس اي بي. نتاكد ها هي شدت لادريس اي بي كما كتلاحظوا، ممكن صغرونا باش يبان لكم. دونك هنا نديرو كونترول ال نعاودو، وهنا كما كيبان لكم الادريس ديال او تي اش 0 هو جوج. غادي نرجعو لاو تي اش 1 مي ماشي دابا، نهبطو هادي نمشيو للسيرفر 2 روت مود باس اي بي ا كارت ريزو او تي اش 0 عندها 02 في الاخير والاخرى عندها 07. نتاكدوا دونك انا كنفضل ديما نتاكد لانه بارفو كيوقعوا مشاكل. دونك اللي مكونيكتي مع لو سويتش في 0 عندها لادريس ماك 2، دونك مزيان سي بون. نرجعو دونك ان ام تي يو اي موديفي الكونيكسيون نمشي لاو تي اش 0 بلاص اوتوماتيك نديرو مانويل افيشي اجوتي ونعطو لادريس 10 00 3 سلاش 24 طابيلاسيون. دونك نكبر باش طابيلاسيون فاليدي طابيلاسيون اوتور هبط كيتي اي بي ا. دونك لادريس اي بي مازال ما دارش، دونك ندير اي اف داون او تي اش 0 اي اف اب. تأكدوا دوك كاين عندها لادريس اي بي 10 0 0 3 كما كتشوفوا هنا. سيرفر 3 دوك قبل ما نفتحو دابا نشوف نفس الشيء روت مود باس اي بي ا كارت ريزو تي اش 0 عندها لادريس ماك 00 في الاخير. دونك تاكدوا كليك دروا بارامتر كارت ريزو اللي مكونيكتي مع السويتش ديالنا اللي في سويتش اللي فيه رقم 0 خصو يكون عندها لادريس ماك فيه 00 في الاخير سي بون مزيان هو هذاك. دونك نعطوها اون ادريس اي بي دونك كنترول ال
NMTUI. Modifier une connexion, carte réseau, oui, automatique, manuel, afficher, H0004/24, valider, tabulation de retour, entrée, quitter. Ctrl L, IPA, donc on dirait if down OTH 0, if up OTH 0, Ctrl L, entrée, donc l'adresse H. Donc on peut pinguer. Ping. على لي زوطخ دونك ساليت هاد المرحلة نبينغي على واحد اللي هو سيرفر زيرو كيدوز البينغ سون بروبليم كونترول سي نبينغو على جوج اللي هو سيرفر ان كيدوز البينغ كونترول سي دونك سي بون نبينغي على ثلاثة اللي هو سيرفر دو كيدوز البينغ سي بون وانا اصلا هو لو سيرفر اللي عنده لادريس اي بي اربعة في الاخر. Bien sûr, l'étape suivante est واضحة. يعني l'étape 12. نفس الشيء. Les cartes réseau qui sont à droite, DL Server 1, Server 2, Server 3, ou la carte DL Server 4, ce qui est une adresse IP, mais le réseau. Et le réseau qui est quelconque. C'est bon, donc on va faire 172. Donc on va faire la partie, faire le switch. هادي يكون عندي دوزيام كارت ريزو ديال سيرفر 1 ودوزيام كارت ريزو ديال سيرفر 2 ودوزيام كارت ريزو ديال سيرفر 3 ولا كارت ريزو ديال سيرفر 4 كلشي في نفس لو ريزو اللي هو في السويتش في سويتش 1 2 3 اللي كرينا. دونك نمشي هنا ممكن نبدا بلا ماشين سيرفر 1 ديجا مفتوحه نعطو الادريس اي بي للدوزيام كارت ريزو دونك الدوزيام كارت ريزو هي او تي اش 1 دونك ان ام تي او اي موديفي تي اش 1 هادي اللي كنت موديفيت انا قبيل طابيلاسيون اوتوماتيك غادي نديرو هنا مانويل افيشي اجوتي ولا نديرو 172 100 ولا 16 0 مثلا 1 سلاش نديرو 16 كاينش مشكل طابيلاسيون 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 حتى الغوتوغ وانا ندير كيتي كونترول ال هاي شدت لكارت ريزو الثانية شدت 172 16 0 1 نمشيو دابا للسيرفر 2 كنترول ال نفس الشيء ام تي اي موديفي كارت ريزو اللي سميتها كونيكسيون في ليف نسموها بنفس السمية او تي اش 1 طابيلاسيون بلاصة اوتوماتيك نديرو مانويل افيشي اجوتي نديرو 172 16 0 جوج سلاش 16 طابيلاسيون فاليدي طابيلاسيون نحطو حتى الغوتوغ انتخي كيتي كنترول ال صغروا الكتابة تأكدوا من الادريس دوك شدت الادريس اي بي سون بروبليم دوك كيبان لكم هنايا 02 نمشيو للسيرفر 3 كنترول ال ان ام تي او اي موديفيي
كونيكسيون سيلير سموها او تي اش، ممكن تخلو هذيك السميره ما كاينش فيها مشكل. تي اش واحد بلس اوتوماتيك مانويل افيشي، ونديرو لوريز لادريس اي بي ديالنا من نفس لو ريز. جو بونس هنا غادي يكون عندنا لا ماشين عندها 4 ولا 3 سلاش 24 ماشي 24 16. هبطو حتى الغوتوغ ما كتبان لكمش، هبط كيتي كنترول ال. دوك كارت ريزو الدوزيام كارت ريزو عندي عندها لادريس اي بي 3 في الاخر سيبون. بقى لينا شكون؟ بقى لينا سيرفور 4. سيرفور 4 عنده اون سول كارت ريزو، دوك روت دوك اي بي ا كارت ريزو سميتها او تي اش 0 عندنا وحده. دوك ندير ان ام تي او اي موديفي اوتوماتيك نديروها مانويل افيشي اجوتي نديرو 172 16 04 سلاش 16. طابيلاسيون حتى نوصلو نكوشي نكوشي هاد اوتوماتيكمون، ندير اسباس باش تكوشا باش تكونيكتا لا كارت ريزو اوتوماتيكمون. فاليدي طابيلاسيون هبط حتى الوتور كيتي كنترول ال اي بي ا وهاي 172 16 0 04. دابا من هادي ممكن بينكي على لي 3 سيرفر، سيرفر 1 سيرفر 2 سيرفر 3. دونك بينك 172 16 0 1 هذا سيرفر 1 كنترول سي. دونك البينك يدوز ملي قلنا ملي كيبان لكم لا فالور ديال تي تي ال ولو طون راه عارف البينكي كيدوز. كنترول ال بينكو على سيرفر 2 نفس الشيء البينكي يدوز. كنترول سي البينكو على سيرفر 3 نفس الشيء البينكي كيدوز. دونك هادي ليطاب ما قبل الاخيره. بيان سور لادريساج كيكون شويه ديال الوقت. لا ديغنييغ ايطاب بيان سور هي لانستالاسيون كونفيغوراسيون ديال لي زابليكاسيون. دونك هنا نحاول فقط نشرح لكم دوك واساجيتي. دوك هنا عندنا ان سيرفور ويب، هذا سيرفور ماشي ويب مي ستا لود بالانسر. شنو معنى لود بالانسر؟ سافو دير ان ريبارتيتور دو شارج، ريبارتيتور دو شارج بالانسر ريبارتيتور ولود هي لا شارج. سافو دير لي روكيت كيجيو لهذا لو سيرفور، هذا لو سيرفور غادي لي زوريونتي لهاد لي 3 سيرفور. دونك كومسا غادي يولي لو طرافاي مقسم على هاد لي تروا سيرفر. هذا فقط اش كيدير؟ كيقسم لو طرافاي. يعني ملي تجي شي روكيت من الكليون الاول غيصيفطها لسيرفر 1، ملي تجي روكيت من الكليون الثاني غيصيفطها لسيرفر 2، ملي تجي من الكليون الثالث غيصيفطها لسيرفر 3، ملي تجي من الكليون الرابع عاود يصيفطها لسيرفر 1 يان سيدي سويت. دونك هنا كيقسم لا شارج على ثلاثه ديال لي لي سيرفر. دونك هنا فاش كنديرو شي ابليكاسيون وكتكون ليوتيليزاسيون ديالها شويه طالعه، ان سو سيرفر بارفو ما كيكفيناش، دونك كنديرو بليزيور سيرفر. وبيان سور هنا كاين لا سيرفر مكونيكتي مع لا باز دو دوني باش نديرو هنا دي سيرفر اللي عندهم دي سيت ديناميك، يعني دي سيت اللي كيتموديفياو الريزولتا ديالهم سويفون لي دوني اللي كاينين في اللي كيحتاج ليوتيليزاتور اللي كاين في لو سيرفر ديال الباز دو دوني. دونك هنايا بالنسبه لنا حنايا الفو انستالي هذه تروا زابليكاسيون، يعني لابليكاسيون ديال لود بالانسر مثلا اللي درت عطيتكم انا ليكزامبل ديال انجينيكس ستار لود بالانسر مشهور. دونك خصك تانستال هنا انجينيكس وتكونفيغوريه باش اوريونتي لي روكيت اللي كيجيو لهاد لي تروا سيرفر.
نفس الشيء خصك تانستالي لي زابليكا او لابليكاسيون ويب ديالك، سيرفر ويب ديالك في ثلاث لي تروا سيرفر، نفس الكونفيغوراسيون كدير، اللي كدير هنا كتعاود دير هنا كتعاود دير هنا. وبيان سور ما تنساش تكونفيغوري اخر سيرفر عندك هو لي سيرفر ديال باز، الباز دو دوني، حتى هنا خصك تانستالي لابليكاسيون كي فا جوي لو رول ديال ولا كي فا كري لا باز دو دوني، وتكري لا باز دو دوني وتعمر لي دوني ديالك، او لا لي دوني ديالك عملوا ديناميكمون بارلي بار لي كليون على حساب لا سيتوياسيون ديالك. دونك جو بونس هادشي كافي.